ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. من يطع الله ورسوله فقد رشد واهتدى، ومن يعص الله ورسوله فقد ضل وغوى. أما بعد، فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. توهان جي سامهون هينئر الله تعاليٰ جي پاڪ ڪلام قرآن مجيد مان قرآن مجيد جي هڪ آيت تلاوت ڪئي وئي. انهي آيت ۾ الله تعاليٰ اسان سڀني مسلمانن سان، سڀني ايمان وارن سان خطاب فرمايو آهي. جي سيدنا عبدالله بن مسعود رضي الله عنه فرمائيندو هو ته جڏهن به مؤمن قرآن مجيد ۾ يا ايها الذين آمنوا جا لفظ پڙهي يا ٻڌي، ان کي گهرجي ته ڪن لاهي الله تعاليٰ جو حڪم ٻڌي. رب العالمين اڳتي يا ته ڪنهن ڪم کي ڪرڻ جو حڪم ڏيندو يا وري الله تعاليٰ ڪنهن ڪم کان رڪجڻ جو حڪم ڏيندو. هتي به الله تعاليٰ انهن پيارن لفظن سان اسان سڀني سان خطاب فرمايو آهي ۽ اڳتي حڪم ڏنائين ادخلوا في السلم ڪافة. توهان اسلام جي اندر مڪمل طور تي پوري جا پورا داخل ٿي وڃو. ولا تتبعوا خطوات الشيطان، شيطان جي قدمن جي پيروي نه ڪريو. پهريون حڪم ته مڪمل طور تي دين اسلام ۾ داخل ٿي وڃو ۽ ٻيو حڪم ته شيطان جي قدمن جي پيروي نه ڪريو. اڄ اسان کي وڏي ضرورت آهي، خصوصاً انهن ماڻهن کي جيڪي چون ٿا ته اسان قرآن حديث جا پيروڪار آهيون، جيڪي چون ٿا ته اسان اهل حديث آهيون. اسان کي وڏي ضرورت آهي جو اسان جو عقيدو، اسان جو عمل، زندگي جو هر پهلو، زندگي جو هر شعبو قرآن حديث مطابق هجي. پر جڏهن اسان پنهنجو جائزو وٺون ٿا، ڇو ته عام طور تي اسان جون تقريرون ٻين جي باري ۾ ته هونديون آهن، ٻين تي تنقيد ته ڪندا آهيون، انهن جون ڪميون بيان ڪندا آهيون، پر ضرورت آهي ته اسان پنهنجو پاڻ کي به ڏسون. ڪٿي اسان جي اندر ته ڪمزوريون ڪونه آهن. اڄ اهو دور اچي چڪو آهي جو صرف عمل نه بلڪه جيڪڏهن آئون چوان ته غلط نه ٿيندس ته اهل حديث ۾ عقيدي جي حوالي سان به ڪمزوريون داخل ٿي چڪيون آهن. اهو انتهائي افسوسناڪ پهلو آهي. عقيدو صرف چند ڳالهين تائين محدود نه آهي. توهان ڏسو امام طحاوي ڪتاب لکيو عقيده طحاويه، ان جي اندر امام صاحب عقيدو بيان ڪيو آهي، پر توهان حيران ٿي ويندؤ ان ڪتاب جي اندر امام صاحب موزن تي مسح کي عقيدي ۾ شامل ڪيو آهي. ڇو؟ حالانڪه چمڙي جا موزا انهن تي مسح ڪرڻ فقهي معاملو آهي، فقهي مسئلو آهي، پر امام صاحب ان کي عقيدي ۾ شامل ڪيو. ڇو ته انهي مسئلي کي بيان ڪرڻ سان ان دور جي ٻن باطل فرقن کان تميز قائم ٿيو پئي. روافض ۽ خوارج ٻن باطل فرقن کان تميز قائم ڪرڻ جي لاء امام طحاوي رحمه الله عقيده طحاويه جي اندر موزن تي مسح کي عقيدي ۾ شامل ڪيو. عقيدي جو انتهائي اهم پهلو آهي الولاء والبراء، الله ڪارڻ محبت، الله ڪارڻ دوستي ۽ الله ڪارڻ دشمني يا نفرت. اهو اسلام جو بنيادي عقيدو آهي. قرآن ڪريم ۾ ڪيترا دلائل، احاديث مبارڪه جي اندر ته مؤمن جيڪڏهن ڪنهن سان محبت ڪندو آهي ته الله ڪارڻ، دشمني يا نفرت هوندي آهي تڏهن به الله ڪارڻ. پر افسوس سان چوڻو پوي ٿو اڄ اسان جو معيار تبديل ٿي چڪو آهي، الا ماشاء الله. اڄ معيار آهي سياسي پارٽيون، قوميت، برادريون، ڪنهن وڏيري يا رئيس سان تعلق، اهي اسان جي محبت ۽ دشمني جو بنياد آهن. فلاڻو ماڻهو فلاڻي پارٽي ۾ آهي، اسان جو دوست، ڀلي قبرن جو پڄاري ڇو نه هجي، ڀلي ماه بدعتي ڇو نه هجي، پر ڇا آهي ته ان ئي پارٽي سان تعلق رکي ٿو. ۽ هوڏانهن هڪ موحد انسان عالم آهي، با عمل آهي، ان سان دشمني محض ان ڪري جو اسان جي پارٽي ۾، اسان جي قوم ۾، اسان جي برادري ۾ شامل نه آهي. اڄ اسان جي اندر محبت ۽ دشمني جو بنياد دنياوي مفاد آهي ۽ حالت ڏسون پيا. الله تعالي جو لکين رحمتون هجن، هن منبر تي به آئون چوان ٿو شيخ العرب والعجم سيد بديع الدين شاهه راشدي رحمت الله عليه اسان کي کرو عقيدو ڏئي ويو. سنڌ ۾ وري به ان جي مقابلي ۾ فتنا گهٽ آهن جيترا توهان جي پنجاب صوبي جي اندر آهن. عقيدي جون ڌڄيون اڏايون ويون آهن. الولا والبرا جو خاتمو آيو آندو ويو آهي. پنهنجو پاڻ کي اهل حديث چورائڻ وارا جڏهن انهن عقيدي کي ڇڏيو، سلف صالحين جي منهج کي انهن ڇڏيو ۽ پنجاب ۾ توهان کي اهڙا ماڻهو ملي ويندا جيڪي تقريبن رافضي بنجي چڪا آهن، صحابه کي گهٽ وڌ ڳالهائين پيا. مون کي ٻڌايو ڪيڏي بدبختي آ. جيڪو ماڻهو صحابه کي گهٽ وڌ ڳالهائي ٿو، منهنجو نقطو ياد رکجو، ان جو الله جي نبي تي به ايمان صحيح ناهي. ڇو ته اهي ڪنهن جا دوست هئا، ڪنهن جا ساٿي هئا؟ محمد رسول الله صلي الله عليه وسلم. جيڪڏهن توهان چئو ٿا چند کان سواء ٻيا سڀ نعوذ بالله مرتد ٿي ويا، اهو ته ڊائريڪٽ الله جي نبي تي حملو آهي. ته پيارو پيغمبر پنهنجي 23 سالا پيغمبرانه زندگي ۾ چند ماڻهن کان سواء ٻين جو تزڪيو ڪونه ڪري سگهيو. اهو الله جي نبي تي حملو نه آهي. اڄ اهي ماڻهو روافض جا ايجنٽ ٿي چڪا آهن. ڪيڏو ظلم آهي. لاهور کان هڪڙو ماڻهو هلي ٿو اهل حديث جو، ڪراچي اچي ٿو ۽ ملاقاتون ڪري ٿو اهل بدعت جي سردارن سان. انهن سان ملاقات ۾ توکي ڇا فائدو ٿيندو سواء نقصان جي؟ الله جي نبي جو فرمان آهي، امام آجوري ڪتاب الشريعه جي اندر روايت آندي، من وقر صاحب بدعت فقد آن على هدم الاسلام. جنهن بدعتي جي عزت ڪئي، توقير ڪئي، ان اسلام کي ڊاهڻ ۾ مدد ڪئي. آئون پڇان ٿو، مم مصلي تي بيهاري ان جي پويان نماز پڙهڻ اها ان جي عزت آهي يا ڪونهي؟ ان کان وڏي عزت ڪهڙي ٿيندي جو توهان اهل بدعت کي مصلي تي بيهاري پويان نماز پڙهو، ان کان مٿي عزت ڪهڙي ٿيندي؟ توهان ان جي گهر تي هلي وڃو ان سان ملاقات جي لاء. الله اڪبر، ڏسو اسان جا اسلاف ڪيتري قدر غيرتمند هئا، ڪيتري قدر غيور هئا ته اهل بدعت جي مجلس ۾ وڃڻ به پنهنجي دين ۽ ايمان کي ختم ڪرڻ لاء ان جو نقصان آهي. امام يونس بن عبيد 139 هجري ۾ فوت ٿيو. ٻي صدي جو عظيم محدث آهي. الابانه امام ابن بطه جو ڪتاب هينئر منهنجي گاڏي ۾ موجود آهي. پهريون جلد امام ابن بطه لکي ٿو، يونس بن عبيد ويٺو آهي، هڪڙو ماڻهو هلي آيو. چيو امام صاحب توهين اسان کي روڪيندا آهيو ته عمر بن عبيد جي مجلس ۾ نه وڃو. ڏسو اسان جا اسلاف اهل بدعت جي مجلسن ۾ وڃڻ کان روڪيندا هئا. امام فضيل بن عياض جو مون قول پڙهيو ان ساڳي ڪتاب ۾ ته جيڪو ماڻهو اهل بدعت جي مجلس ۾ وڃي ٿو، اخاف ان تنزل عليه لعنت، مون کي خوف آهي ته ان تي الله جي طرفان لعنت نازل نه ٿئي. ان ماڻهو تي الله جي طرفان لعنت نازل نه ٿئي جيڪو اهل بدعت جي مجلس ۾ وڃي ٿو. چوڻ لڳو امام صاحب عمرو بن عبيد جي مجلس کان توهان اسان کي روڪيندا آهيو. اهو عمرو بن عبيد ڪير هو؟ معتزله جو سردار هو، اڳواڻ هو، جن جو عقيدو آهي، ڪافي ان جا بڇڙا عقيدا آهن. هڪڙو عقيدو اهو به آهي ته قرآن مخلوق آهي، ڪفريا عقيدو. ٻيو عقيدو آهي مشهور انهن جو عذاب قبر جا منڪر. ان کان سواء به ڪيترا عقيدا آهن، حالانڪه پنهنجو پاڻ کي مسلمان چورائيندا هئا، ليڪن توهان جو پٽ ان جي مجلس ۾ وڃي ٿو. الله اڪبر، ڏسو عقيدي جي غيرت. امام يونس بن عبيد غصي ۾ اچي ويو، تيستائين پٽ اچي پهتو. ان کي چيائين مون کي معلوم ٿيو آهي ته تون عمرو بن عبيد جي مجلس ۾ وڃين ٿو. جي بابا ڳالهه هيئن آهي، هڪڙو همراهه دوست هو سو مون کي وٺي ويو. هاڻي امام صاحب جيڪو جواب ڏنو، ڏسو دين جو فهم. هڪڙي ڳالهه ٻڌائي ڇڏيان، ڪو ماڻهو زاني آهي، ڪو ماڻهو شرابي آهي، ڪو ماڻهو وياج خور آهي، اهي گناهه آهن، پر انهن گناهن جي اندر ڇا آهي، انسان کي احساس هوندو آهي ته آئون گناهه ڪريان پيو. ڪو به ماڻهو زنا ثواب سمجهي ڪونه ڪندو آهي، ڪو به ماڻهو قتل ثواب سمجهي ڪونه ڪندو آهي، ڪو به ماڻهو وياج کائيندو آهي ثواب ڪونه سمجهندو آهي. جيڪو گناهه کي گناهه سمجهي ٿو، ممڪن آهي رب العالمين اڳتي هلي ان کي توبه جي توفيق ڏي، پر جيڪڏهن ڪو گناهه کي ثواب سمجهي اهو ڪيئن ڇڏيندو؟ ڪيئن ڇڏيندو؟ امام صاحب ان کي چيو ته پٽ جيڪڏهن تون الله سان ان حال ۾ ملاقات ڪرين، جملو ياد رکجو امام صاحب يونس بن عبيد جو، ان حالت ۾ ملاقات ڪرين جو تو زنا ڪيو هجي، تو چوري ڪئي هجي، تو شراب پيتو هجي، اهو مون کي وڌيڪ محبوب آهي ان جي مقابلي ۾ جو تون عمرو بن عبيد جي عقيدي سان الله سان ملاقات ڪرين. معنيٰ عمرو بن عبيد جو عقيدو ايڏو بڇڙو آهي، ان جي عقيدي سان تون الله سان ملاقات ڪرين، ان کان وڌيڪ پسند آهي تون زنا به ڪر، چوري به ڪر، شراب پي، حالانڪه گناهه آهن، پر اهي گناهه وري ماڻهو ڇڏي سگهي ٿو، ڇو ته انهن کي انسان گناهه سمجهي ٿو. الله اڪبر. امام صاحب جو هڪڙو ٻيو قول پڙهيم انهي ساڳئي ڪتاب جي اندر، بلڪه امام اوزاعي جو. هڪڙو ماڻهو هلي آيو، امام صاحب هڪڙو ماڻهو آهي اهل سنت جو، پر وڃي ٿو اهل بدعت جي مجلس ۾، چوي ٿو هنن جي ڳالهه به ٻڌندس انهن جي ڳالهه به ٻڌندس، هنن جي به ڳالهه ٻڌان ڇا ٿا چون. الله اڪبر، امام صاحب ڇا چيو؟ هذا رجل يريد ان يساوي بين الحق والباطل، اهو ماڻهو حق ۽ باطل کي برابر ڪرڻ چاهي ٿو. جڏهن حق کي سڃاڻي چڪو آهي، ڪهڙي ضرورت آهي جو باطل جي مجلس ۾ وڃي؟ ڪهڙي ضرورت آهي جو باطل جي مجلس ۾ وڃي انهن جون ڳالهيون ٻڌي؟ بعض اوقات انهن جو اثر ٿي ويندو آهي. محمد بن صائب جي باري ۾ اچي ٿو، وڃي مجلس ۾ ويٺو مرجئه جي، جڏهن اتان اٿيو عقيدو مرجئه ٿيس. مجلس ۾ ويهڻ جي ڪري عقيدو تبديل ٿي ويو. اڄ اسان اهل حديث چورائڻ وارا خصوصاً پنجاب جي اندر ايڏي حالت خراب آهي جو صحابه کي گاريون ڏيڻ وارا تن کي معنات اسٽيج تي ويهاريو پيو وڃي. ماتوريدي اشعري جيڪي سلف صالحين جي عقيدي کان ٿڙيل تن کي مسجد ۾ گهرائي تقرير ڪرائي پويان نمازون پڙهيون پيون وڃن. انتهائي حالت خراب لڳي پئي آهي. ڇو اتي ڪو به اهڙو ماڻهو ڪونه ٿيو جي کرو عقيدو بيان ڪيو هجي جي اسان وٽ شيخ بديع الدين شاهه رحمة الله عليه عقيدو بيان ڪيو. اها وڏي ڪمي آهي. ڏسو نه انهن علماء جو وجود ڪيتري قدر الله جي پاران مهرباني آهي. کرو عقيدو اسان کي مليو. ڀلي ماڻهو ناراض ٿي وڃن پرواهه نه آهي پر عقيدو ٺوس هجي. اهو ٺوس عقيدو اسان کي مليو شيخ العرب والعجم کان. اڄ اسان اهل حديث چورائڻ وارا عقيدي جي معاملي ۾ پوئتي. ڪيترا ماڻهو آهن جيڪي اهل بدعت جو جنازو پڙهندا آهن، خبر آهي ته شرڪ تي مو، پر ڇا آهي ته اڳيان تعلقات آهن دنياوي سياسي تعلقات آهن. امام سفيان ثوري رحمة الله عليه عظيم محدث آهي. ان جي دور ۾ عبدالعزيز بن ابي رواد گذاري ويو. حديثن جو راوي آهي پر مرجئه هو. مرجئه گمراهه فرقو آهي، جيڪي چون ٿا ته عمل ايمان ۾ شامل ڪونهي. امام صاحب کي خبر پئي ته همراهه گذاري چڪو آهي. امام صاحب چيو ترسجو آئون ايندس. ائين ڪونه چيائين ته نماز پڙهائيندس. جنازو رکجي چڪو آهي، ماڻهو صف بندي ڪري چڪا آهن. امام صاحب آيو، ماڻهو انتظار ۾ آهن ته امام سفيان ثوري نماز جنازه پڙهائيندو. امام صاحب ڇا ڪيو، ماڻهن جي توجه ڇڪائڻ جي لاء سائيڊ کان ڪونه آيو، صفون چيريندو، ماڻهن کي هٽائيندو، اچي ميت تي سامهون بيٺو. ٿورڙي دير بيهي ان کان پوء اڳتي روانو ٿي ويو. ڪنهن ماڻهو پويان دانهن ڪئي، امام صاحب نماز جنازه ته پڙهايو. امام صاحب جواب ڇا ڏنو؟ چي انما اردت ان اري الناس انه مات علي بدعت. هتي هلي آيو آهيان ان جي ڪري توهان کي ٻڌائڻ چاهيان ٿو ته عبدالعزيز بن ابي رواد جو موت بدعت تي ٿيو آهي، آئون ان جي نماز جنازه ڪونه پڙهائيندس. هي عقيدي جي غيرت. جڏهن توهان ڪنهن اهل بدعت کي امام بنايو ٿا، ان جي نماز جنازه پڙهو ٿا، مون کي ٻڌايو ڪيترن ماڻهن تي منفي اثرات مرتب ٿين ٿا ته بابا هي مرڻ وارو به صحيح هو تڏهن ته اهل حديث پويان نماز پڙهي پيو. حق ۽ باطل جو فرق توهان ختم ڪري ڇڏيو. ائين ئي سوچيندا نه ته هي ماڻهو به صحيح آهي ان جي ڪري اهل حديث نماز جنازه پڙهي پيو، پويان نماز پڙهي پيو، معنيٰ هن جو عقيدو به درست آهي. ڪيترا ماڻهو آهن جن پنهنجون نياڻيون اهل بدعت کي ڏئي ڇڏيون. حتيٰ ڪي آئون توهان کي ٻڌايان ڀلي مائٽ ڇو نه هجي، جيڪڏهن اهل شرڪ آهي، اهل بدعت آهي، ان کي پنهنجي نياڻي ناهي ڏيڻي. من زوج ڪريمته من مبتدع فقد قطع رحمها. غالباً امام فضيل بن عياض جو قول آهي ته جنهن ماڻهو پنهنجي نياڻي ڪنهن بدعتي کي ڏني، ان عورت جو رحم ڪٽي ڇڏيو، ان سان تعلق پنهنجو ٽوڙي ڇڏيو. ڇا ٿيندو جڏهن توهان پنهنجي نياڻي ڪنهن کي ڏيندو بدعتي کي؟ دٻاء پوندا، پريشر پوندو، قبرن تي به ويندي، پوڄا به ڪندي، بدعتون به ڪندي، مجبور ٿي پوندي. جيڪڏهن شرڪ ڪري ٿي، بدعت ڪري ٿي، مون کي ٻڌايو ان جا ذميوار توهان آهيو يا ڪونه آهيو؟ توهان ذميوار آهيو. ڪنهن توهان کي چيو آهي ته هر صورت ۾ پنهنجي نياڻي مائٽن کي ڏيڻي آهي، ڀلي بدعتي ڇو نه هجي؟ الله جي پياري پيغمبر محمد رسول الله صلي الله عليه وسلم گهڻيون نياڻيون هيون؟ چار نياڻيون، هڪ نه، چار نياڻيون. احاديث ۽ قرآن ۽ اهل تشيع جي ڪتابن مان ثابت آهي. ڪيترائي حوالا مون وٽ آهن. چئن نياڻين منجهان ٽي نياڻيون غيرن کي ڏنائون. ٻه نياڻيون عثمان بن عفان رضي الله عنه کي، هڪ نياڻي ابو العاص کي، صرف هڪ نياڻي سيدنا علي بن ابي طالب کي. چئن منجهان ٽي نياڻيون پنهنجي خاندان کان ٻاهر ڏين ٿا. اڄ اسان اهل حديث تي ورائڻ وارا ڪيترو اسان نقصان ڪيو آهي. عقيده الولاء والبراء جو اسان خاتمو آڻي ڇڏيو آهي. کوليو قرآن مجيد، ابراهيم عليه السلام جو الله مثال پيش ڪيو. اهو پيغمبر جنهن جو درجو الله جي نبي کان پوء آهي. پاڻ جڏهن وڃن ٿا معراج تي، پاڻ ابراهيم عليه السلام کي ڏسن ٿا، پاڻ فرمائن ٿا ابراهيم کي جيڪڏهن ڏسڻو اٿو پنهنجي ساٿي کي ڏسو، يعني مون ڏانهن توهان نهاريو. مشابه آهي الله جي نبي سان. ابي ابراهيم، منهنجو پيء ابراهيم، پاڻ چوندا هئا. اهو ابراهيم الله تعاليٰ ڇا فرمايو قرآن مجيد جي اندر ٻن جاين تي؟ الله تعاليٰ ٻن شخصيتن کي چيو آهي ته انهن جو نمونو توهان اختيار ڪريو. لقد ڪان لڪم في رسول الله اسوة حسنة، سورة احزاب جي اندر آهي، توهان جي لاء الله جي نبي جي زندگي ۾ سهڻو نمونو آهي. ۽ ٻي جڳهه تي فرمائي سورة ممتحنه جي اندر، قد ڪانت لڪم اسوة حسنة في ابراهيم والذين معه، مسلمانو توهان جي لاء سهڻو نمونو آهي ابراهيم عليه السلام ۾ ۽ ان جي ساٿين ۾، ابراهيم جي ساٿين ۾ به. اذ قالوا لقومهم، جڏهن انهن پنهنجي قوم کي چيو، ڌارين کي نه، انا براء منڪم ومما تعبدون من دون الله، اسين توهان کان بيزار، جن جي الله کان سواء پوڄا ڪريو ٿا تن کان به بيزار، وبدا بيننا وبينڪم العداوة والبغضاء ابدا حتي تؤمنوا بالله وحده. توهان جي وچ ۾ اسان جي وچ ۾ دشمني بغض ظاهر ٿي چڪو آهي، پيدا ٿي چڪو آهي، جيستائين هڪ الله تي ايمان نه آڻيندا دشمني ختم نه ٿيندي. قرآن صرف واقعو بيان ڪونه ڪيو بلڪه فرمايائين توهان جي لاء نمونو آهي، توهان کي فالو ڪرڻو آهي، اپنائڻو آهي ابراهيم عليه السلام جي طريقي کي. اڄ اهل حديث کي وڏي ضرورت آهي پنهنجي اندر عقيدي جي غيرت هجي. ڏسو عقيدي جي غيرت انسان کي ڪيڏو غيور بنائيندي آ. جڏهن ابراهيم بلڪه موسيٰ عليه السلام موٽيو طور سينا کان، قوم گابي جي پوڄا پئي ڪري. با هارون کي پويان ڇڏي ويو. هارون عليه السلام ڀرپور ڪوشش ڪئي ته قوم شرڪ نه ڪري، پر قوم نه مڃيو. ابراهيم بلڪه موسيٰ عليه السلام جيئن آيو تيئن اچي هارون عليه السلام جي ڏاڙهي مان جهليائين. ٻئي پيغمبر ڇو ڏاڙهي مان جهلائين تڏهن غور ته ڪريو نه، اها معمولي ڳالهه ڪونهي. موسيٰ عليه السلام پنهنجي ڀاء جي ڏاڙهي مان جهليو، ڇا جي ڪري؟ عقيدي جي غيرت، توحيد جي غيرت ته هارون تنهنجي هوندي قوم ڇو پئي شرڪ ڪري؟ الله اڪبر، هي عقيدي جي غيرت آ، هي توحيد جي غيرت آ، جيڪا الله رحم فرما آهستي آهستي موڪلائيندي وڃي دنياوي تعلقات جي ڪري، دنيا کي راضي ڪرڻ جي لاء. ۽ يقين ڄاڻو، اهو منهنجو نقطو ذهن ۾ رکو، الله انهن ماڻهن جي عزت بلند ڪري ٿو جيڪي کرا آهن. جن ماڻهن کي راضي ڪرڻ جي ڪوشش ڪئي، هر ڪنهن کي راضي ڪرڻ جي ڪوشش ڪئي، انهن جي عزت وقت سان گڏ گهٽجي ويندي آهي، پر جن کري ڳالهه ڪئي، اڄ به انهن جو نالو بلند آهي، چاهي ابن تيميه هجي، ابن قيم هجي، امام احمد بن حنبل هجي، امام مالڪ هجي، هن دور جي اندر مولانا احمد ملاح هجي، خير محمد نظاماڻي هجي، شيخ بديع الدين شاهه راشدي هجي، عبدالرحيم پڇمي هجي، الله انهن جا نالا بلند ڪري ڇڏيا. ڇو ته انهن حق کي کولي بيان ڪيو، دنيا کان ڪونه ڏنا، دنيا جون مصلحتون انهن ڪونه ڏٺيون. اڄ اهل حديث کي سڀ کان وڏي ضرورت آهي پنهنجي عقيدي جي اندر اها غيرت پيدا ڪري، الله ڪارڻ محبت، الله ڪارڻ دشمني، جيڪو الله ڪارڻ جنهن سان محبت آهي، ڪهڙي به ٻولي هجي، ڪهڙي به قوم هجي، ڪهڙو به رنگ هجي، ڪهڙو به نسل هجي، اسان جو ڀاء آهي. پر جيڪڏهن مشرڪ آ، بدعتي آ، چاهي اسان جو هم وطن هجي، هم قوم هجي، ساڳي ٻولي ڳالهائڻ وارو هجي، اسان جو اهو محبوب ناهي. دوستو اهل حديث جي اندر ان کان پوء عمل جون ڪمزوريون وڏو موضوع آ، پر مختصر ٽائيم آهي، ٻڌائيندو هلان. عقيدو صحيح هجڻ کان پوء اهو صرف ڪافي ناهي ته اسان عقيدو اپنائي ڇڏيون صحيح ۽ ان کان پوء اسان کي ڇوٽ ملي وڃي جيئن چاهي تيئن اسين زندگي گذاريون، جيئن وڻي اسان کي زندگي گذاريون. رب العالمين پهرين حڪم ڏنو اسلام ۾ پوري جا پورا داخل ٿي وڃو. اوهان جو عقيدو به قرآن حديث مطابق هجي، توهان جا عمل به قرآن حديث مطابق هجن. اڄ ڏسو ڪيترا اسان جا اهڙا ڀائر آهن جيڪي وياج کائن ٿا، ڏين به ٿا وٺن به ٿا، حالانڪه وياج اهو گناهه آهي، الله جي نبي جتي فرمايو ست گناهه اهڙا آهن جيڪي هلاڪ ڪرڻ وارا آهن. اجتنبوا سبع الموبقات، ستن گناهن کان بچو جيڪي تباهه ڪرڻ وارا آهن، هلاڪ ڪرڻ وارا آهن، برباد ڪرڻ وارا آهن. ان ۾ هڪ گناهه آهي اڪل الربا. پاڻ فرمائن ٿا وياج کائڻ، ان کي الله جي نبي تباهه ڪرڻ وارو گناهه قرار ڏنو. ۽ قرآن مجيد ۾ جتي ذڪر ٿيو آهي وياج جو، اتي رب العالمين جيڪا سزا ٻڌائي آهي اها تمام خوفناڪ سزا آهي. يا ايها الذين آمنوا، اي ايمان وارو، ذروا ما بقي من الربا ان ڪنتم مؤمنين، جيڪو وياج رهجي ويو آهي ايمان وارو ان کي ڇڏي ڏيو جيڪڏهن توهان مؤمن آهيو، ايمان اٿو دل ۾، ان کي ڇڏي ڏيو. فَإِن لَّمْ تَفْعَلُوا، ائين نه ٿا ڪريو، فَأْذَنُوا بِحَرْبٍ مِّنَ اللَّهِ وَرَسُولِهِ، جنگ لاء تيار ٿي وڃو الله ۽ رسول سان، الله ۽ رسول سان جنگ جي لاء تيار. مون کي ٻڌايو جيڪو الله سان جنگ ڪندو اهو ڪامياب ٿيندو؟ پيغمبر سان جنگ ڪندو اهو ڪامياب ٿيندو؟ پهرين صرف اهو سوچيو الله ۽ رسول سان جنگ ٿي سگهي ٿي؟ مؤمن تصور ڪري سگهي ٿو ته پنهنجي خالق سان جنگ ڪريان ۽ پنهنجي پياري پيغمبر سان جنگ ڪريان؟ ليڪن الله تعالي سزا ٻڌائي آهي انهن ماڻهن جي جيڪي وياج کائن ٿا ۽ صرف کائڻ وارا نه، کارائڻ وارا به. الله جي نبي فرمايو لعن الله آڪل الربا وموڪله وشاهده وڪاتبه وقال هم سواء. صحيح مسلم جي حديث، پاڻ سڳورا فرمائن ٿا الله جي لعنت آهي وياج کائڻ واري تي، کارائڻ واري تي، شاهدن تي. معمولي ڳالهه ڪونهي. ڪيترا دفعا توهان کان ماڻهو فارم کڻي ايندا آهن، وياج تي قرض وٺندا آهن، توهين صحيح ڪندا آهيو، تصديق ڪندا آهيو، توهان ويريفاء ڪندا آهيو. ياد رکي ٿو شدي ياد رکو توهين به شامل ٿي ويو ان ۾. جيڪڏهن ڪو ماڻهو وياج تي قرض کڻي ٿو، توهان دستخط ڪئي، تائيد ڪئي، توهان به ان ۾ شامل آهيو. وڪاتبه جيڪو لکي ٿو. معاف ڪجو بينڪنگ جو سڄو نظام وياج تي آهي، سڄو ڏينهن لک پڙهه آهي. الله جي نبي فرمايو انهن تي لعنت آهي. اڳتي جيڪي لفظ آهن حديث جا، پاڻ فرمائن ٿا اهي سڀ جا سڀ گناهه ۾ برابر جا شريڪ آهن. ائين ناهي جو لکڻ وارو گهٽ هجي يا شاهد جو گناهه گهٽ هجي، اهي سڀ جا سڀ گناهه ۾ برابر جا شريڪ آهن. ڪيڏو وڏو گناهه آهي. بلڪه هڪڙي حديث جيڪي شيخ الباني رحمه الله صحيح چيو آهي، پاڻ سڳورا فرمائن ٿا ربا جا، وياج جا 73 دروازا آهن. ايسرها مثل ان ينڪح الرجل امه، ان جو گهٽ ۾ گهٽ درجو هي آهي جو ماڻهو پنهنجي والده سان نڪاح ڪري. اندازو لڳائي ڪيڏو وڏو گناهه آهي، ڪيڏو وڏو گناهه آهي ۽ ڪيترا ماڻهو ان جي اندر غرق آهن. قيامت ڏينهن اٿندا ڇا حال هوندن؟ الله تعالی ان الذين ياكلون الربا لا يقومون الا كما يقوم الذي يتخبط الشيطان من المس. الله تعالی فرمائي ٿو جيڪي وياج کائن ٿا سي قيامت ڏينهن ائين اٿندا ڄڻ ته انهن کي شيطان ڇهي، ٽچ ڪري انهن کي وائڙو ڪري ڇڏيو هجي، پاڳل ڪري ڇڏيو هجي، وائڙا ٿي اٿندا، چريا هجن جي حواس باخته. ۽ ان منجهان دليل مليو قرآن جي ان آيت منجهان ته جن جو به اثر ٿئي ٿو، جيڪڏهن اثر نه ٿئي ها رب مثال ڪونه ڏئي ها. جن جي ڇهڻ جو به اثر ٿئي ٿو، اثر نه هجي ها ته الله مثال ڪونه ڏئي ها. معنيٰ اهڙي حال ۾ قيامت ڏينهن اٿندا جيڪي ماڻهو وياج کائين ٿا. الله اڪبر، ڪيترا اسان جا مسلمان ڀائر، پر جيڪڏهن ڪو اهل حديث اهو ڪم ڪري، وئي غور ڪري اها شيء ان کي سونهي ٿي؟ ڇا تنهنجو مذهب صرف رفع اليدين ڪرڻ آهي؟ آمين بالجهر آهي؟ سوره فاتحه امام جي پويان؟ جنهن پيغمبر اسان کي اهي شيون ٻڌايون، ان ساڳئي پيغمبر اسان کي وياج کان به روڪيو آهي. ان ساڳئي پيغمبر کائڻ واري ۽ کارائڻ واري تي لعنت ڪئي آهي. فرمان ته ساڳي هستي جو آهي نه، ساڳي شخصيت جو آهي. پوء ڪجهه فرمان اسان تسليم ڪيون، ڪجهه کي ڇڏي ڏيون. مون کي ٻڌايو مومن جو ڪم آهي؟ اهو ڪم مومن جو ٿي سگهي ٿو؟ الله جي نبي جو فرمان آهي جڏهن ماڻهو حرام مال کائي ٿو ڪنهن به طريقي سان، ٻه ڳالهيون آهن. ڪي ماڻهو ڇا ڪندا آهن، حرام مال گڏ ڪري پوء وري پنهنجي نفس کي مطمئن ڪرڻ جي لاء صدقات ڏيندا آهن، خيرات ڪندا آهن ته من اهو گناهه منهنجو معاف ٿي وڃي. ٻڌائيندو هلان ابن حبان جي حسن درجي جي روايت، شيخ الباني به چوي ٿو حسن، شيخ شعيب الارناؤط به چوي ٿو حسن. پاڻ سڳورا فرمائن ٿا ومن جمع مالا حراما ثم تصدق به، جيڪڏهن ڪنهن ماڻهو حرام مال گڏ ڪيو ۽ ان منجهان صدقو ڪيائين، الله جو نبي چوي ٿو ته اهو صدقو ته قبول ڪونه ٿيندو، وڪان اسره عليه، ان جو بار وزن هن جي سر تي ايندو ته حرام کي خرچ ڪيائين، حرام منجهان اميد رکيائين ته مون کي ثواب ملندو. انهي سوچ جي تحت هن حرام مال گڏ ڪيو ته خرچ ڪندس الله جي راستي ۾ منهنجا گناهه معاف ٿي ويندا. الله جو نبي چوي ٿو خرچ ڪري ٿو الٽو ان تي بار ٿيندو. جو حرام منجهان اميد رکي پيو ثواب جي. ۽ اڃا هڪڙي وڏي سزا، الله دعا قبول نٿو ڪري. الله جي نبي فرمايو، هڪڙو ماڻهو وڏو يطيل السفر، ڊگهو سفر ڪري وڃي ٿو ۽ مسافر جي دعا قبول پوندي آهي. اشعث اغبر، وڏو سفر ڪرڻ جي ڪري وار کنڊريل آهي، ڪپڙن تي منهن تي ڌوڙ آهي، لٽ آهي، معنيٰ اهڙي حالت ۾ آهي جو دعا قبول ڪئي وڃي، قابل رحم حالت جي اندر آهي. يا رب يا رب پنهنجا ٻئي هٿ کڻي ٿو آسمان ڏانهن. ان ۾ به دليل آ الله جي ذات مٿي آ، الله جي ذات مٿي آ. دعا گهرڻ مال رب کان دعا گهرڻ مال انسان جا هٿ مٿي وڃن ٿا. فطرت به چوي ٿي الله تعالي مٿي آ، پر الله کي پڪاري ٿو. پاڻ سڳورا فرمائن ٿا ان جي دعا قبول ڪونه ٿي پئي. ڇا جي ڪري؟ الله جي نبي فرمايو ته ومطعمه حرام ومشربه حرام وملبسه حرام وغذي بالحرام فانا يستجاب لذلك۔ کاڌو به حرام جو، پيتو به حرام جو، ڪپڙا به حرام جا، ننڍپڻ کان پرورش ٿي حرام تي، پوء اهڙي ماڻهو جي دعا قبول ڪيئن پوندي؟ اڄ اسان جون دعائون قبول ڪونه ٿيون پون، ان جو هڪڙو انتهائي اهم سبب اهو حرام آهي جيڪو کائي رهيا آهيون. ۽ وياج ته انتهائي خطرناڪ گناهه آهي. بلڪه ٻڌائيندو هلان الله جي نبي اسان جي ڪيڏي رهنمائي ڪئي. رب جون بي شمار رحمتون هجن الله جي نبي تي. ماڻهو سوال ڪندا آهن سائين هڪڙو ماڻهو ڪاروبار ڪري ٿو، اوڌر تي شيء مهانگي ڏي ٿو، روڪڙ تي گهٽ پئسا، قسطن تي ڏي ٿو زياده رقم وٺي ٿو، ڇا ڪجي؟ جڏهن وڃون ٿا علماء طرف ته ڏسون ٿا ته علماء جا ٻه رايا آهن. اهڙا علماء به آهن سعودي عرب جا خصوصاً ڪجهه پاڪستان جا جيڪي چون ٿا ته بابا اهو ڪاروبار به جائز آهي بشرطي ڪي توهان ڳالهه واضح ڪري ڇڏيو، ان ۾ ابهام نه هجي، بعد ۾ ماڻهو انهي ڳالهه کان ڦري نه، اهو ڪاروبار جائز آهي. ليڪن ڪافي علماء اهڙا آهن جن چيو ته اهو ناجائز آهي. شيخ بديع الدين شاهه راشدي رحمة الله عليه، شيخ الباني رحمة الله عليه، شيخ زبير علي زئي رحمة الله عليه، شيخ مبشر احمد رباني حفظه الله، ٻيا به ڪيترا جيد علماء جيڪي چون ٿا اهو به وياج آهي. اهو وقت جي ڪري زياده پئسا وٺڻ اهو به وياج آهي. آئون چوان ٿو ٺيڪ آ، ٻنهي علماء جي فتاويٰ کي هڪ طرف رکو. هڪڙو طبقو چوي ٿو حرام آ وياج آ، ٻيو چوي ٿو جائز آ، اختلاف ٿي ويو. هاڻي الله جي نبي جو فرمان وچ ۾ آڻيو، دع ما يريبک الي ما لا يريبک، جيڪا شيء توکي شڪ ۾ وجهي ان کي ڇڏي ڏي، اها شيء اختيار ڪر جنهن ۾ شڪ نه هجي. هاڻي جڏهن شڪ پيدا ٿي ويو ته تقويٰ انهي شيء جو نالو آهي، انهي شيء کي به ڇڏي ڏي، ڇو ته وڏو طبقو علماء جو ان کي حرام چوي ٿو. ايمان جي تقاضا آهي ته انهي شيء کي به ڇڏي ڏي، اها آهي تقويٰ. ۽ دوستو اسان جي معاشري جي اندر ٻيو به هڪڙو وڏو حق آهي جنهن کي اسان جا ڪافي دوست جنهن ۾ اهل حديث به يقيناً آهن ان حق جي حق تلفي ڪري رهيا آهن. اهو حق ڪهڙو آهي؟ اها والدين جو حق اولاد تي، ماء ۽ پيء جو حق اولاد تي. اسان جڏهن قرآن حديث پڙهون ٿا، قرآن مجيد ۾ گهٽ ۾ گهٽ 6 جايون مون ڏٺيون آهن جتي الله تعالي پنهنجي توحيد سان گڏو گڏ ماء ۽ پيء سان سهڻي سلوڪ جو حڪم ڏنو آهي. گهٽ ۾ گهٽ 6 جايون آهن. سورة بني اسرائيل ۾ قضا ربک الا تعبدوا الا اياه وبالوالدين احسانا، توهان جي رب فيصلو ڪري ڇڏيو آهي توهان عبادت ڪندو ان هڪ الله جي ۽ پنهنجي والدين سان سهڻو سلوڪ ڪندو. ۽ ٻي جڳهه تي فرمائي ان اشڪر لي ولوالديڪ، منهنجو شڪر ادا ڪر ۽ پنهنجي والدين جو. ۽ جو لفظ مون استعمال ڪيو آهي هتي واء ڪونهي، واء عطف به ڪونهي. ان اشڪر لي ولوالديڪ، منهنجو شڪر ادا ڪر پنهنجي والدين جو به. رب هتي واء عطف به ڪونه آندو آهي، معنيٰ ايڏو حق آهي ماء ۽ پيء جو. اڳتي ڇا فرمايو؟ اما يبلغن عندك الڪبر احدهما او ڪلاهما فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا ڪريما. انهن ٻنهي مان ٻئي، ماء پيء يا هڪ، تو وٽ پوڙها ٿي وڃن، عندک. قرآن جي عظمت ڏسو، ڇا قرآن جي فصاحت بلاغت آ. عندک جي اندر به وڏي حڪمت سمايل آ. معنيٰ ان مان اشارو ملي ٿو اولاد کي گهرجي ته ڪوشش ڪري وقت پنهنجو ماء پيء سان گڏ گذاري. تو وٽ ويٺو آ ٻاهرين ملڪ ۾، مون کي ٻڌايو ماء پيء وٽ ته ڪونه ٿيو نه؟ ڇڏي ويو ماء ۽ پيء کي دنيا ڪمائڻ جي لاء. مڃون ٿا ڪڏهن شرعي ضرورت آهي اهڙو علم حاصل ڪرڻ جي لاء يا ڪا ٻي مجبوري آهي توهان وڃي سگهو ٿا پر محض دنيا جو مال گڏ ڪرڻ جي لاء پوڙها ماء پيء ڇڏي جيڪي هليا وڃن ٿا سي وڏا محروم انسان آهن بلڪه آئون چوندس بدنصيب آهن. وڏيون خدمتون ان کان محروم رهجي ويا. وڏا درجات جيڪي توکي ملڻا هئا تون محروم رهجي وئين. عندڪ تو وٽ پوڙها ٿي وڃن، تون ته آهين ڪونه، ويٺو ئي آمريڪا جي اندر، تو وٽ ته پوڙها ٿيا ئي ڪونه. الله تعاليٰ فرمائي ٿو جڏهن اهي پوڙها ٿي وڃن، فرمائي انهن کي جهڻڪ نه، ڌڙڪو به نه ڏي، مٺي زبان سان ڳالهاء. امام سعيد بن مسيب رحمة الله عليه کان ڪنهن پڇيو، سائين قرآن ۾ الله تعاليٰ چوي ٿو ته ماء ۽ پيء سان مٺي زبان ۾ ڳالهايو، مون کي مثال ڏئي سمجهايو. امام صاحب جواب ڏنو ته قول العبد المذنب للسيد الفظ الغليظ. امام صاحب چيو تو هڪڙو ماڻهو ڏٺو آهي جيڪو آقا هجي ۽ سخت طبيعت جو هجي، سخت ڳالهائڻ وارو هجي. آء آقا، ان زماني ۾ غلامي جو نظام هو. ان سخت ڳالهائڻ واري ۽ سخت طبيعت آقا جو غلام تنهن کان غلطي ٿي وڃي، اهو غلام آقا سان ڪيئن ڳالهائيندو، اولاد کي گهرجي ماء ۽ پيء سان اهڙي نموني سان ڳالهائي. الله اڪبر، اڄ اسان ۾ اهڙا بدنصيب به آهن، ماء ۽ پيء کي گارگند ڪندا آهن، ڌڪ هڻندا آهن، گهٽ وڌ ڳالهائيندا آهن. ڪهڙا ڪيترا اهڙا بدنصيب آهن، ڪڏهن والدين کي خرچي ڪونه ڏيندا آهن. اها بدنصيبي ڪونهي جو تو وٽ دولت هجي، دوستن جي لاء عياشي جا پئسا هجن، پر ماء ويچاري کي ڪڏهن تو دوا وٺي نه ڏين، ڪڏهن ان کي تون ڪپڙن جو وڳو وٺي نه ڏين، ڪڏهن تون خرچي جا پئسا نه ڏين. اها بدنصيبي آهي يا ڪونهي؟ الله جا ٻانهو هي عظيم شخصيتون آهن، جيستائين دنيا ۾ آهن توهان جي لاء جنت جو رستو به کليو پيو آهي، ان جي خدمت ڪريو، جنت جو رستو کليو پيو آهي. هڪڙو صحابي علي آيو، الله جا رسول جهاد تي هلڻ چاهيان ٿو، پر پويان اما پوڙهي هئي، روئي رهي هئي، مون کي ڇڏڻ لاء تيار ڪونه هئي، ڇا ڪريان؟ هوڏانهن جهاد جهڙو عمل افضل عمل، پاڻ فرمائيندا فالزمها فان الجنت تحت رجليها، وڃي ماء جي خدمت ڪر، ياد رک جنت ماء جي قدمن جي هيٺان آهي. الله جي نبي ان کي حڪم ڏنو وڃي والده جي خدمت ڪر. ۽ جڏهن انسان ماء ۽ پيء جي خدمت نه ڪندو آهي ۽ ماء گذاري ويندي آهي، پوء مون پاڻ اهڙا منظر ڏٺا آهن، اهڙا ماڻهو ماء جي وفات تي وڏيون اڇنگارون ڏئي روئندا آهن. هاڻي ضمير ڌڪ هڻندو آهي، ضمير ملامت ڪندو آهي ته ماء ويچاري پوڙهي گذاري وئي، بدبخت ان جي خدمت ڪڏهن ڪونه ڪئي. تو ڪڏهن خدمت ڪونه ڪئي، جيستائين ماء ويچاري گذاري وئي. پوء دانهون ڪندا آهن. هڪڙو ماڻهو هلي الله جا رسول الله اڪبر مون کان وڏو گناهه ٿي ويو آهي، توبه جو ڪو رستو آهي؟ پاڻ ان کي ڇا ٿا چون؟ هل لک من ام، تنهنجي والده زنده آهي؟ ڏسو اهو اشارو آهي ته ماء جي خدمت وڏن گناهن جي معافي جو ذريعو آهي. الله جا رسول ماء ويچاري گذاري چڪي، اما گذاري وئي، ويهي سوچو اهي ماء ۽ پيء ڪنهن به ٽائيم تي ويچارا گذاري ويندا، وري توهان کي دنيا ۾ ڪونه ملندا، اما ڪونه ملندي، بابا به ڪونه ملندو، زال ملي ويندي، ليڪن اهي ٻئي رشتا ايڏا اڻ ملهه آهن، زندگي ڀر توهان کي ڪونه ملندا. روئندا رهندا، ليڪن والده ويچاري توهان کي ڪونه ملندي. ڪڏهن توهان سوچيو آهي، ڪيترا به توهين ڪنا هجو، لوفر هجو، بدمعاش هجو، شرابي هجو، رات جو ڌوڙ پائي توهان جڏهن ٻي بجي گهر اچو، اها ڪهڙي هستي آهي جنهن جون اکيون دروازي تي لڳل هونديون آهن؟ ماء ويچاري انتظار ۾ هوندي آهي ته منهنجو پٽ ايندو. ڪهڙو به نڀاڳو ويچاري ماني سنڀالي رکندي ته منهنجو پٽ ايندو. پنهنجي حالت ڏس ۽ ماء جو تون تعلق ڏس. هن ڇا چيو؟ الله جي رسول اما ته ويچاري گذاري وئي. پاڻ فرمايو هل لک من خالة، ماسي جيئري اٿئي خالا؟ قال نعم، الله جي رسول ها. الله اڪبر ڪيڏي وڏي اسان کي رهنمائي آ. اسان مان گهڻا مسلمان نه پڇڻ چاهيان ٿو جن ڪڏهن ماسي جي خدمت ڪئي هجي، ڪڏهن هلي ويا پنهنجي خالا ماسي وٽ؟ اهو ئي جواب سائين منهنجا ماسات آهن، اهي خدمت ڪندا. حديث ٻڌائي ٿي ماسي جي خدمت به گناهن جي معافي جو ذريعو آهي، جنت ۾ داخلا جو ذريعو آهي. ان چيو الله جي رسول هائو ماسي جي فبرها اذن، وڃي ماسي جي خدمت ڪر، من الله تنهنجو گناهه معاف ڪري ڇڏي. هي الله جي پياري پيغمبر جي رهنمائي اسان جي لاء قرآن ڪريم ۾. مون کي ٻڌايو اهڙا مقام اچن ٿا جتي ماء جو حق ٻڌائيندي الله تعاليٰ ڪيتري قدر تاڪيد ڪيو آهي. حديث صحيح بخاري جي، هڪڙو ماڻهو هلي الله جي رسول من حق بحسن صحابتي، منهنجي سهڻي سلوڪ جو حقدار ڪير آهي؟ پاڻ فرمائن ٿا امک، تنهنجي والده. ثم من، سائين وري ڪير؟ امک، تنهنجي والده. ثم من، ٽئين دفعي پڇي ٿو ڪير؟ امک، تنهنجي والده. چوٿين دفعي سوال ڪري ٿو ثم من، پاڻ فرمائن ٿا ابوک، تنهنجو پيء. ٽي دفعا الله جي نبي والده جو نالو ورتو، هڪ دفعو پيء جو. محدثين ڪرام ان تي به غور ڪيو آهي. الله جي نبي والده جو ذڪر ٽي دفعا ڪيو، پيء جو ذڪر هڪ دفعو. سنڌي ۾ آئون جيڪڏهن سمجهائڻ چاهيان سادن لفظن ۾ ته روپي منجهان 12 آنا ماء جو حق، 100 منجهان 75%. ڇو؟ کوليو قرآن، الله اڪبر، ٽي تڪليفون اهڙيون آهن جنهن ۾ پيء شامل ڪونهي، ويچاري والده صرف اڪيلي برداشت ڪري ٿي. ٽي تڪليفون، پهرين تڪليف 9 مهينا توهان کي پيٽ ۾ کنيائين، حملته امه وهنا علي وهن، الله تعاليٰ فرمائي ٿو ماء پيٽ ۾ کڻي ٿي ڪمزوري مٿان ڪمزوري برداشت ڪندي. آئون ڊاڪٽر آهيان مونکي خبر آهي جيئن حمل وڌندو آهي هيموگلوبن گهٽبي آهي، رت گهٽبو آهي، ويچاري پيلي ٿي ويندي آهي، بعض اوقات بلڊ پريشر وڌي ويندو آهي، بعض اوقات شگر ٿي ويندي آهي، بعض اوقات رت گهٽڻ جي ڪري ساڪ ٿي پوندي آهي، پير سڄي پوندا آهن، منهن سڄي پوندو آهي. الله اڪبر، مون کي ٻڌاء ڪا معمولي تڪليف آهي؟ 9 مهينا هڪڙو طويل عرصو آهي، طويل عرصو ماء پنهنجي پيٽ ۾ رحم کي اندر پنهنجي ٻچي کي کڻي ٿي، ان ۾ پيء شامل آهي؟ ڪو به نه. وري ٻيو مرحلو اچي ٿو جڏهن ٻار ڄڻي ٿي. الله اڪبر، اهو ڪو معمولي مرحلو ڪونهي، وڏي تڪليف ويچاري برداشت ڪري ٿي. اڄ به توهان جي پاڪستان ۾ ڊليوري جي ٽائيم تي هزارين عورتون فوت ٿين ٿيون. سيدنا عبدالله بن عمر، امام بخاري صحيح سند سان روايت آندي، بيت الله جو طواف پيو ڪري، تيسين هڪڙي نوجوان کي ڏسي ته پنهنجي پٺن تي پوڙهي ماء کي کڻيو طواف پيو ڪري. طواف جا ست ڦيرا ختم ٿيا، هلي آيو عبدالله بن عمر وٽ. هن سوچيو ته مون وڏي خدمت ڪئي آ پنهنجي پر ۾. پڇيائين ته عبدالله ڇا مون اما جي خدمت جو حق ادا ڪري ڇڏيو؟ ڳوٺان کڻي آيو آهيان پٺن تي، بيت الله جو طواف ڪيو اٿم. عبدالله بن عمر جواب ڇا ڏنو؟ چي ولا بظفرة واحده، ماء جي خدمت جو حق ادا ڇا ڪندين جڏهن هن توکي ڄڻيو پئي، هڪڙو ساهه جيڪو تڪليف وچان کنيائين تون ان جو حق به ادا نه ڪري سگهيو آهين. الله اڪبر، ڪيتريون عورتون ويچاريون گذاري وينديون آهن، ڪيتريون گذاري وينديون آهن، ڪيترين جا آپريشن ٿيندا آهن. مون کي ٻڌايو پيء کي ڪا تڪليف آئي؟ ويٺو آهي. ۽ ٽيون مرحلو، ٽين تڪليف جنهن ۾ گهڻو ڪري تڪليف والده کي ايندي آهي. الله تعاليٰ فرمائي ٿو ته 2 سال هو عورت ٿڃ پياري ٿي. مائرون پنهنجي ٻارن کي 2 سال ٿڃ پيارين پورا، حولين ڪاملين. توهان سوچيندو ٿڃ پيارڻ ۾ تڪليف ڪهڙي آهي؟ ادا آهي. جڏهن ٻارڙو ننڍو هوندو آهي، ڄمندو آهي، اسان ڊاڪٽر به چوندا آهيون ته بابا امان تون هن کي هر 2 ڪلاڪن کان پوء ٿڃ پيار، هر 2 ڪلاڪن کان پوء. گهڻا دفعا رات جو ويچاري اٿندي، ننڊ ڪيڏي مٺي آهي. سياري ۾ تون اٿندين، پيء اٿندو، ٻارڙي دانهن ڪئي، ويچاري پنهنجي ننڊ خراب ڪندي، وري ان کي اٿي ٿڃ پياريندي، 2 ڪلاڪ سمهندو، وري معنيٰ اٿندو، وري دانهن ڪندو، وري ٿڃ پياريندي، ۽ عرصو تقريبن 2 سال پنهنجي ويچاري ننڊ خراب ڪري ٿي ٿڃ پيارڻ جي لاء. ڪيڏو ڏکيو مرحلو آهي، ڪا معمولي ڳالهه ڪونهي. تنهن جي ڪري عبدالله بن عمر چيو اسين حق ادا ڪري ئي ڪونه ٿا سگهون والده جي خدمت جو. اهڙي نموني سان پيء جي به خدمت ڪرڻي آهي، ان جي به عزت ڪرڻي آهي. عبدالله بن ابو هريره رضي الله عنه هڪڙي ماڻهو کي ڏٺو، نوجوان آهي، هڪڙي پوڙهي سان گڏ پيو وڃي. امام بخاري الادب المفرد جي اندر روايت آندي. پڇيائين ان کان ته بابا هي ڪير آهي؟ چي منهنجو پيء آهي. چي ڳالهه ياد رک، ٽي نصيحتون ڪريان ٿو وسارجئين نه. ولا تسمعي باسمه، ڪڏهن پيء کي نالو وٺي سڏ نه ڪجان. پيء جو نالو جيڪڏهن عبدالله آهي ته عبدالله، ابراهيم، ڪڏهن به نه بابا، ابا، عزت سان نالو وٺجان. ولا تمشي امامه، ڪڏهن پيء کان اڳتي نه هلجان. اهي به غور ڪن جيڪي ڪار ۾ ويندا آهن، سيٽ جي ويٺا آهن فرنٽ سيٽ تي، پيء پوڙهو پويان ويٺو آهي. ڇو ته تون وڏو عهديدار آهين، ڪهڙو به عهديدار هجين، پيء جي سامهون تنهنجي ڪا حيثيت ڪونهي. پيء کي اڳيان ويهار، پاڻ پويان ويهه. الله اڪبر، اڳتي نه هلجان. ولا تجلس قبله، ڪنهن جاء تي ويهڻ جو موقعو ملي، جيستائين تنهنجو پيء نه ويهي توکي ناهي ويهڻو. ابو هريره رضي الله عنه نوجوان کي نصيحت ڪئي ۽ ڪيتري قدر عزت ڪندا هئا. سيدنا ابو برده رضي الله عنه صحابي آهي، پاڻ چوي ٿو، ابن حبان جي حديث آهي، آئون مديني آيس، آئون مديني آيس، تيستائين سيدنا عبدالله بن عمر اچي پهتو ۽ مون کان پڇيائين، ابو برده خبر اٿئي ڇو آيو آهيان؟ توکي معلوم آهي؟ ابو برده چيو ته مون کي معلوم نه آهي. چي ان ڪري آيو آهيان جو منهنجو والد عمر بن خطاب ۽ تنهنجو والد ٻنهي ۾ دوستي هئي ۽ الله جي نبي جو فرمان آهي، من احب ان يصل اباه في قبره فليصل. اڳتي لفظ آهن، ان کي جنهن ماڻهو کي اها ڳالهه پسند آهي ته پنهنجي پيء سان نيڪي ڪري قبر جي اندر، معنيٰ پيء گذاري چڪو، قبر ۾ داخل ٿي چڪو، ان سان ارادو ڪري ٿو نيڪي جو، ان کي گهرجي فليصل اخوان ابيه بعده، ته پيء جي گذارڻ کان پوء جيڪي ان جا دوست ۽ ڀائر آهن تن سان به تعلق ڳنڍي، تن سان به سهڻو سلوڪ ڪري، تنهن جي ڪري تو وٽ هلي آيو آهيان. عبدالله بن عمر اهو ساڳيو صحابي وڃي پيو، بخاري جي روايت آهي، پنهنجي دوستن سان گڏ گڏهه تي سوار آهي، تيستائين هڪڙو اعرابي ڏٺائين، ٻهراڙي جو ماڻهو. عبدالله بن عمر رضي الله عنه عظيم صحابي سواري تان لٿو، ان نوجوان کي سڏ ڪيائين، پنهنجو پٽڪو لاهي ان کي ڏنائين، سواري ان جي حوالي ڪيائين. گڏ جيڪي دوست هئا تن چيو، عبدالله عجيب ڳالهه آهي، هي ويچارو اعرابي ٻهراڙي جو ماڻهو ٿورو گهڻو ڏينهن آ تڏهن به راضي ٿي وڃي ها، تو پنهنجو پٽڪو به ڏئي ڇڏيو، سواري به ڏئي ڇڏي. جي خبر اٿئي ڇو؟ انهي اعرابي جو پيء منهنجي والد عمر بن خطاب جو دوست هو. هي اسان جا اسلاف، صرف پيء جي عزت ناهي ڪرڻي، پيء گذاري وڃي يا جيئرو به هجي، ان جي دوستن جي عزت به ڪرڻي آهي. دوستن جي عزت معنيٰ توهان پنهنجي پيء سان قبر ۾ نيڪي ڪئي. پيء گذاري چڪو آهي، توهان قبر ۾ نيڪي ڪئي. ۽ اسلام ڏسو انهي گناهه کي شرڪ کان پوء وڏو گناهه بيان ڪيو آهي. الله جي پياري پيغمبر کان جڏهن ڪنهن پڇيو، الله جا رسول وڏا گناهه ڪهڙا آهن؟ صحيح بخاري جي روايت، پاڻ الاشراڪ بالله، رب سان ڪنهن کي شريڪ ڪرڻ وڏو گناهه آهي. ٻئي نمبر تي عقوق الوالدين، ماء پيء جي نافرماني. آئون وري به چوندس اسان جون اهي ڀينرون، ڌيئرون جيڪي ماء پيء جي رضامندي کان سواء شادي ڪن ٿيون، غور ڪريو، توهان نافرماني ڪري رهيون آهيو. ياد رکو اوهان جي والده، اوهان جو والد، ان کان مٿي دنيا ۾ تو ڪو توهان جو خير خواهه ڪونهي. جن جي ڪري گهرن کان نڪرو ٿيون، اهي توهان جا خير خواهه ڪونهن. چند مهينن جي اندر، چند سالن ۾ توهان کي ڇڏي ڏيندا، ڪا عزت توهان جي ڪونه هوندي. ماء ويچاري جنهن کي ڄڻيو توکي، پيء جنهن سڄي زندگي خدمت ڪئي، اهي تنهنجا خير خواهه ناهن ته مون کي ٻڌاء ٻيو ڪير خير خواهه هوندو؟ جيڪڏهن تون ناراض انهن کي ڪري گهران نڪري ٿي وڃين، جنهن کي ماء ۽ پيء جي پٽ لڳي، بد دعا لڳي، ڪڏهن دنيا ۾ سائو وري ڪونه ٿيندو، ڪڏهن سائو ڪونه ٿيندو. الله جي نبي فرمايو، ثلاثة قد حرم الله عليه الجنة، ٽي ماڻهو اهڙا آهن، صحيح جامع صغير جي صحيح سند سان حديث، جيڪي جنت ۾ ڪونه ويندا، جنت حرام آهي. ٽي ماڻهو اهڙا آهن جن تي جنت حرام آهي. پهريون ماڻهو مدمن الخمر، شراب پيئڻ وارو عادتي هميشه، تان جو شراب پيئندي پيئندي موت اچي وڃيس. اڄ ڪيترا مسلمان آهن جيڪي شرابي آهن؟ گهڻا آهن جيڪي شراب پي هارٽ اٽيڪ ۾ مئا، رات جو شراب پي ستا، صبح جو مئا پيا آهن. گهڻا آهن جن شراب پيتو ايڪسيڊنٽ ۾ مري ويا. الله جو نبي چوي ٿو سڌو ويو جهنم جي اندر، جنت ان تي حرام آ جيڪو شراب جو عادتي آ. قرآن ان کي پليت شيطاني ڪم قرار ڏنو، پليت شيطاني ڪم. ان کان پوء ٻئي نمبر تي پاڻ فرمائن ٿا والعاق لوالده، ماء پيء جو نافرمان، ان تي به جنت حرام. ڪيڏو وڏو گناهه، اندازو لڳايو، جنت ۾ داخل ٿي نٿو سگهي. آئون پنهنجن ڀائرن کي، دوستن کي گذارش ڪندس جيڪي نوجوان آهن، قدر ڪريو پنهنجي والدين جو، ماء سان عزت سان پيش اچو، پيء سان. اهي اڻ ملهه رشتا آهن، جيڪڏهن اهي گذاري ويا وري توهان کي ڪونه ملندا. انهن جون دعائون وٺو، انهن کي ناراض نه ڪريو. اهل حديث هجي ۽ اهو وري ماء پيء جي توهين ڪري، ڪڏهن به نه، سوال ئي پيدا ڪونه ٿو ٿئي. رب چوي ٿو جنهن کي اف به نه چئو. ڪڏهن غور ڪريو الله جي ڪلام تي. اف، کوليو لغت جا ڪتاب، عربي زبان جي اندر ائين چئجي ته ڪاوڙ جو گهٽ ۾ گهٽ سڀ کان هلڪي ۾ هلڪو اظهار. جيڪي هڪ ماڻهو چوي هون، معنيٰ اهي لفظ به ماء پيء کي ڪونهي چوڻا. ايتري قدر به ناراضگي جو اظهار ناهي ڪرڻو جڏهن پوڙها ٿي وڃن. ان جو مقصد اهو ڪونهي ته جوان هجن ته انهن جي توهين ڪريو، ڇو ته پوڙها جڏهن ٿي ويندا آهن، الله تعاليٰ پيري جو ذڪر ان ڪري ڪيو جو پيري جي اندر ماء پيء جيڪي آهن انهن جا مزاج ۾ گهڻو ڪري چڙچڙوپن پيدا ٿي ويندو آهي. ائين به ٿيندو آهي اولاد ويچارو تنگ به ٿي پوندو آهي، پيء ڪڏهن ذري ذري ڳالهه تي ڪاوڙجي پوندو آهي، عجيب عجيب مطالبا ڪندا آهن، ڇو ته پوڙها ٿي چڪا، پورو دماغ به ڪم ڪونه ٿو ڪري، تنهن جي ڪري انهن جي طبيعت جي اندر چڙچڙوپن پيدا ٿي ويندو آهي. ٿي سگهي ٿو ته اولاد بي صبرو ٿي پوي، توهين ڪري، تنهن جي ڪري الله خاص طور تي پيري جي اندر چيو، جڏهن پوڙها ٿي وڃن انهن کي اف به نه چئو، اف به انهن کي نه چئو، مٺي زبان سان ڳالهايو ۽ پنهنجا ڪلها انهن جي سامهون جهڪائي ڇڏيو رحمت وچان. ڇا دين اسلام جيڪا اسان کي تعليم ڏني آهي، دنيا جا سڀ ڪتاب کڻو توهان کي اها تعليم نه هندو مت ۾ ملندي، نه عيسائيت ۾، نه يهوديت ۾. اهي بدبخت دهريات هون به خالي آهن، انهن وٽ ته ڪا شيء ڪونهي. اها شيء توهان کي ٻڌائيندو اسلام، دين اسلام ٻڌائيندو. حتيٰ ڪه توهان ڏسو سيده ام حبيبه رضي الله عنها الله جي نبي جي گهر واري آهي، ام المومنين آ، چوي ٿي الله جا رسول منهنجي ماء مون سان ملڻ آئي آ، پر آهي مشرڪ آ. اما مون سان ملڻ آئي آهي، آهي مشرڪ آ. ڇا آئون پنهنجي ماء سان سهڻو سلوڪ ڪريان، عزت ڏيانس، ڪجهه پئسو وغيره، سهڻو سلوڪ ڪريان؟ الله جي نبي فرمايو هائو. الله اڪبر، حالانڪه مشرڪ آهي، پر پيغمبر روڪيو ڪونه، پنهنجي ماء سان به سهڻو سلوڪ ڪر، ڀلي مشرڪ هجي، ڀلي ڪافر هجي. اسلام ائين ڪونه چيو آهي ته اهڙي صورت ۾ انهن جي توهين ڪريو. ته ڀئي دوستو اڄ اسان غور ڪريون اسين ڪهڙي مقام تي پهتل آهيون. اهي چند ڳالهيون جيڪي مون چيون درد دل منجهان ڇا جي ڪري جو اسان پنهنجي دوستن کي ڏسون ٿا، ڇو ته جڏهن جماعت اهل حديث کي اسين سمجهون ٿا جماعت حق آهي، الله جي ڌرتي تي اها جماعت آهي جيڪا حق پهچائڻ واري آهي، حق جي علم بردار آهي ته اسان تي لازم آهي اسان به پنهنجو ڪردار ان مطابق ڪريون. گهٽ ۾ گهٽ آئون اهو ضرور چوندس ته وڏن گناهن کان ته بچون نه. ٺيڪ آهي انسان هجڻ جي ناتي ننڍا گناهه ٿي ويندا آهن، سواء انبياء ڪرام جي. الله تعاليٰ ڇا فرمايو، ان تجتنبوا ڪبائر ما تنهون عنه نڪفر عنڪم سيئاتڪم. وندخلڪم مدخلا ڪريما توهان جيڪڏهن وڏن گناهن کان بچندؤ اسان ننڍا گناهه پاڻهي معاف ڪري ڇڏينداسين ۽ توهان کي عزت واري جاء ۾ داخل ڪنداسين. رب العالمين مغفرت جي بخشش جي به اسان کي خوشخبري ڏني، جنت جي خوشخبري به ڏنائين. وڏن گناهن کان بچو، ننڍا گناهه اسين معاف ڪري ڇڏينداسين. ته اسان تي لازم آهي، حالانڪه ننڍن کي معمولي ڪونهي سمجهڻ، پر انسان هجڻ جي ناتي ٿي وڃن، رب العالمين معاف ڪرڻ وارو آهي، ليڪن وڏا گناهه اهي ڪي معمولي ڪونهن، انسان کي گهرجي انهن کان ڀرپور طريقي سان بچڻ جي ڪوشش ڪري، ڇو ته الله جي نبي انهن کي هلاڪ ڪرڻ وارا گناهه چيو، موبقات جيڪي تباهه ڪن ٿا. الله تعالي کان دعا گهرون الله تعالي جيستائين دنيا ۾ زنده رکي، رب العالمين اسان کي صحيح عقيدي تي زنده رکي، رب العالمين اسان کي شرڪ کان بچائي، الله تعالي اسان کي بدعتن کان بچائي، رب العالمين حقوق العباد ادا ڪرڻ جي توفيق عطا فرمائي ۽ جيڪي اسان جون ڪميون ڪوتاهيون ٿيون الله تعالي اهي معاف فرمائي، اسان جو خاتمو ايمان تي فرمائي ۽ جيڪي اسان جا مسلمان ڀائر ايمان جي حالت ۾ گذاري چڪا آهن رب العالمين انهن جي بخشش فرمائي جنت الفردوس ۾ اعليٰ مقام عطا فرمائي واخر دعوانا ان الحمد لله رب العالمين.